سلام علیکم چٹے چورو، تہاݙا پیغام ہے رحمت جروار۔ اچھا دوستو، اے وت نواں کٹا کھل ڳیا۔ سکرین تے فوٹو ݙیہدے پئے وے، ایکوں تقریباً جتنے لوگ ہیوے نا سارے تساں ݙیہدے ہوسو، لیکن تساں اے ایسے بندے دی ویڈیو وائرل کریسو۔ میں جیہاں بندہ پٹسی رہندا، چنڳیاں چیزاں پیش کریندا رہسی، تساں حرام ہووے جو تساں لائک کمنٹس کریندے ہووو۔ تساں اپݨا معیار چیک کرو، تساں اس بندے دا نہ کرو۔ تساں اس بندے دی ویڈیو ݙیہدے وے جیڑھا چھوہراں دے پچھوں ویڈیو لیسی، ایندے ویڈیو ݙٹھیاں ہوندیاں وے۔ جبار میݙے نال کھڑ یار، اڄ میکوں روکے نہ پیا۔ تساں ایندے ویڈیو ݙیکھو، اے چھوہراں تے ݙسیندا پیا ہوندا ہے بھئی دبئی دے وچ یا فلانی جاہ تے ٻہہ کے، عمر چھوہر دی ہووے 14 سال، 15 سال ہووے، میں 14,000 ڈالر ݙیساں، 15,000 ڈالر ݙیساں، میکوں گابا چاہیدا ہے۔ تیکوں شرم تے حیا نہیں آندی؟ اوئے آصف لغاری آئے، میݙی ویڈیو اڄ تیݙے تئیں، اور میں سارے بھراواں کوں ریکویسٹ کریساں کہ اس تک پہنچݨی چاہیدی ہے۔ تیکوں شرم تے حیا، چھوہراں پچھوں بھڄ بھڄ تیݙی شکل ݙیکھ سور آلی کار تھیندی ویندی ہے۔ بندے کوئی تمیز ہوندی، کوئی حیا ہوندے، تیݙے تاں حقہ شرم ہی کونی۔ جبار کیا آکھسیں؟ لالا، اس کوں پیو ماں بھیڄا ہئی بھئی ونڄ محنت مزدوری کر، بکھ دے سڑدے ڳیا ہئی۔ اچھا۔ ہیں؟ اس لے اس اپݨا ریٹ ہئی کہ میرے کول کہ 50 روپے کہ 20 روپے دی اپݨی ریٹ اس لے ہئی۔ اچھا۔ ہیں؟ ایندی شکل ݙٹھی ہئی۔ ہاں۔ بندہ لڳدی ہے بھولو توں بھیڑی شکل کڈھی ٻیٹھے۔ آز مویش، اے آ مویش ہے۔ اچھا۔ ہیں؟ اے چھوہراں دے پچھوں لڳا ودے، چھوہراں دے ریٹ لیندے، اس the rate میں تیکوں ݙساواں، اس دا کے ریٹ ہے؟ اس دا 50 روپیہ ریٹ میں تاں لینا ہی۔ تے نہیں، چلو، او تاں ایندا ݙیکھو نا جی، ہاں۔ اگر انسان ہے، انسان خطا دا پتلا، انسان کول غلطی تھی ویندی ہے۔ میں اے نہیں آہدا کہ اساں کوئی فرشتے ہیں یا تساں اے ہݨ بندے، میݙے اکثر بندے میݙے پچھوں پئے ویسن، ٹھیک ہے۔ میں صرف ویڈیو اس وجہ توں لیندا کہ یار تساں ݙیکھو، اگر تساں کوئی انسان ہے، غلط کم تھی ویندا، انسان کول غلطی تھی ویندی ہے، کم از کم تساں سوشل میڈیا تے تاں نہ پوسٹ کرو۔ انسان دے وچ کوئی حرکت ہوندی، انسان گناہگار ہے، خطا دا پتلا ہے، لیکن کم از کم سوشل میڈیا، مر ویسو نا، وت اے سوشل میڈیا والیاں ویڈیو پئیاں رہسن۔ توں ایندی شکل ݙیکھو، جیڑھے پچھوں ویندا پیا ہوئی، کوئی انج ݙیکھو نا، نہیں پتہ لڳدا، خسرا ویندا پیا ہے، بندہ ویندا پیا ہے۔ اڳلی سائیڈ توں ݙیکھو تاں سور جیویں نہیں آندا پیا ہوندا۔ ہݨ میݙی اے ویڈیو بھرا تیݙے تئیں عوام پچا ݙیسی، تیکوں تکلیف ضرور ہوسی، لیکن اڄ والی ویڈیو کلھا ٻہہ کے سوچے سہی، اللہ نہ کرے مر ونڄے وت۔ ہیں جبار بھرا؟ ایندے گھر والے ویڈیو کونا ݙیہدے ہوسن؟ پتہ نہیں ہݨ۔ ہیں؟ توں گھر والے چلو ݙیہدے ہوون، نہ ݙیہدے ہوون، میکوں پرواہ نہیں انہاں دے۔ ہاں۔ یار اللہ انہاں دے گھر والاں کوں سلامت رکھے۔ بالکل۔ میکوں انہاں تے ارمان ہے، جیڑھے بندے جیڑھے اڳوں ٻہہ نے لائک تے ویوز تے کمنٹس کریندے وے، تہاکوں شرم نہیں آ جاندی؟ تساں نہیں مرنا؟ ہاں جبار؟ بالکل لالا، اے جے لائک تے ویو نہ ݙیوے نا، ہاں۔ تے اے ایویں ایویں چھوہراں دے ریٹ لاوے تے ویڈیو بݨاوے۔ اتھاں کوئی چنڳی شے پیش کرے نا، ہاں۔ تے تساں سݨسو نہیں، تساں پتہ ایویں ایویں کلک کریسو، ایویں کلک کریسو۔ ہݨ میں جو چنڳیاں چیزاں پیش کریندا چوکھے، تساں میکوں وائرل چا کیتا ہے، شرم تے حیا تہاکوں ہی آوݨی چاہیدی ہے۔ چلو او تے ہے ایویں سور دی شکل والا، تساں تاں کم از کم ݙیکھو، ہݨ تساں کیسے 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 کوں وائرل کریسو۔ ہاں، حکیم محمد شہزاد چمبڑے پاڑ، ایہو جیہاں آصف لغاری، جیڑھا کوئی گندا بندہ ہوسی، اوکوں تساں وائرل کر چھوڑیسو۔ میں جیہاں معزز شخصیت کوں نہ کریسو۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے بندہ کھڑا ہے، کیݙا معزز، کیݙا معزز۔ ساݙی ویڈیو انہاں تئیں پہنچاؤ۔ ساݙی ویڈیو اس تک پہنچاؤ، اس کوں آکھ معاشرہ غلط ہوندا پیا ہے، ہاں۔ بندے دا بچہ بݨ۔ ہاں۔ میں توڑ لڳا سائیں۔ ہاں، تے باقی بڑے ریٹ لاوݨ والا۔ ریٹ لاوݨ، او شیخ چلی والا انہاں دا حالات ہن۔ ہݨ میں زیادہ نہ آہدا، وت تساں آکھسو ٻوٹا ڳالھیں کڈھدے، ہکو طارق بھائی ٹھیک ہے، ہاں؟ ہاں، نہیں تاں لوار ہے نا۔ ہاں۔ میں ویندا اس نال توڑ ڳالھ کریندا۔ اتنا تاں میکوں پتہ ہے توں بدمعاش ہے، میں ونڄݨا نہیں ہݨ فی الحال گھر ڄلوں۔ باقی لو you ہو ڳیا، دعا یاد رکھݨا، والسلام۔